سلام ناي زفاني ناردي تختاتل تزخونكم نغلهم كم ياللهم أنا جزيبير أملاهم مسكن سلام يتبع لهم كم زاني سلام زل هو سلام قتلوا لي ناي كل جزء تمني تأيو كبرات أحواتي إند تملكتي شمعار لما عند فيديو نمحجار أكل قال هاجر سبز بالحجلكم طبق إلى اللهم على تيو ساعتي قدميا لايك شير سبسكرايب نقولكم نزا channel عوي لي كبرات حواتي كومنتهم أستياتكم نقفتهم كل نجار يري زيري يكون كل جن كعا كسكاب نايبع على خابوت رخيبك نايبع على خامس لحيسك ويك نايبع على خايدي حيسك خسكاب تمتسجن كسكاب زمتسجن تصبيني مهنيات زلخو خناتات سلازي متشوني زلخو ولا نجار تسرحك إلني سلازي متشي إمبر نايبع علي عادي حيزة عب نايبع علي مثل حيزة ممزع عيد أفنن جن كعب سدت كونكا سلاز خبدي كبرات حواتي كم زياتات حيزة لكم زمات إمبر طفي إننا يكونن قدمي أجن سوري يقرتا كلكم يفتي كبرات تملكتي إنها لما عندي قولها جرس سبز بلي حيزة لكم مزي أزلخو نأخذ لكم بس كم ودعتها مساكت أنا بتحسنا إلا بوكم جايز قالها كرسبت لما عندي تلاقي غيرية دعم إدم قري مني أتسبحت كمستعشرة كلها نفضل حقيقو بتزقبر جبن يكون بتزرحه تأثيره أب تحت قيدي وعي لزلا بزح نجات كم زجبره مزجو تبربيرو مزجو تفتش من عمر يومه ابن 10 عامة تأكل نسويته عقل غير استعجس نفع بقيو حد وجن أدني غي أنا بحكي 10 عامة تأكلكم إلى أن حخلص بتعمي إنت ندبلنا نزاب زاغد منات نري أدلنا مثل وينا خاء مسكرة ويك عمسو بتحواري سلزنا برات كل نجار كم استزاربت سلز فلت أي تتأجم وشتو بدو تزارب وم أتسبحت وينا خاء قال أتدمساس كم زي كونت فليت بتعمي تبلت جناني قامنا من قلة ندام حزايا تركب دله أبدا ما حزا أخوينا دمها نحوي تمرعي أنس نحوي أنس مسحوي دقيشي أنا كوب حد عارات بينا دقيشنا إلى مورتنا دي دابت أعم تجأني قائبا بقى تقولوا تزارب وسيئنا قال مالتيو حق حيش بدعم يدحزن طبعا يكونن كابتي أتصبحات زي تو أتدم ساسنا أتا ويزرا ويني كم جرام كمرعوهم عين ورامن نمنتاي تنقلعو أحوات مخانا من اللهم زفلتن بر أحوات كم زيكون يفلتن ولا هجكو زي أحوات كوني خليهم أيكونن دما ويناكو قال أتدم ساسا يكون أتنيا كاب قولنا أمتيو أعبيو كند سب جيريو أمرعوبة إذا قبل خلو تنقلات من عمنجن كاب كالي جزا خمس أيقو بأمني يرمبر كاب على بعلم بسي نشتوني خبدي باللي كبرات حواتي أساس بحد كن كوني لي جيرو كوني لي مالتي سلاز فلت فجمات أبرؤسان كو علم دلي جيرو يجبر دأمبر خون عينتك ساخو علي كأله وينا قال أتدم سلازي كونت سلازي بالتعمي كبيت ولكم يفتي كبرات ملكتنا أتو سبحات رقم ذات ريو ببزيته أبو تحتيك أيدي وعلو دلو يادو تأثير منا بسر بيت أتيو كوزي هاد حنانا قبل تسرحيها نتقبل قدام مسرح خاجن قويتاي معري بهوة دفرد ما قبل أي تسرحني خاتبل انت خونه ناي ديابلوس نجر كونو ديابلوس أجاجي ويسرحوه تي وينا ويزروي ويننا أتدمساس بهوت يوم ثانيهم أي موتن لام بعد في اللهم ينخق أصلهم جن كع أي موتن إذن إجزاويريو ساتهم جن ناي عرفت دك أسكم زيد قصو الشورنديو مهنياتو أبرسي أتدمس أتو سبحات بزح مسنا يوم فز إمام غيرهم دما زي كعك خون ديولو حما سراح كفء سراحيو صبا أيقونن أنا أخان دك خا نولد ولد خاخمان صبا أيقونن قال أتو سبحات انتهي تبلالا أتو أبوي دمساس هيكونن أبوي سبحات يو دمساس هيفلطوني
عركس أبوي مخاني أتفلت أديكن كودم ساس وليده هنا إلى معرخ ندي تبكلا خلهنا نفلتين برقص كان زيون سلازر له مالتيو نتزع بيوم تزيكونهم إتي بقولنا قون وليدو أنت ندي يبلهم سب كنت سب عين ريان كريء يبلهم من أنا عليكم أي خبل زدلي جايس إنه أتسبحات عبك أيدو وعلو نفردي يتبه زلو حدا سب أي እዩ ማለት እዩ ንፍርዲ እዩ ዝፅበ ዘሎ በቲ ዝገበሮ ስራሕቲ ኒ ኣቶ ደምሳስ ዝገበሮ ወይ ከዓኒ ሓው ኣብ በረኻ ኸይዱ ኒ ሃራን ወቂዑ ንሓንቲ ሰበይቲ ቀቲሉ እሱ ሓው እውናይ ተኣሲሩ እዩ ዘሎ እዚ ኩሉ ክገበር እውን ዝኸኣለ ብኣቶ ስብሓት መንገዲ እምበር ሓው ዝኾነ ዓይነት ዓቕሚ ኣይነበሮን ማለት እዩ ድሕሪኡ ድማ እዛ ማመት ትበሃል ከዓ ብጥምየት ብጣዕሚ ሓሚማ ተባላሽያ ምናምን ተደርብየን ሞትን ህይወትን እንዳሃለያ ፖሊስ ደሪስለን ናብ ሕክምና ኸይደን ናብ ሕክምና ይሕከማ ኣለዋ ከዓ እግዚአብሔር ጥዕሚዩ ማመት ከዓ ብህይወት ኣላ ማለት እዩ ጋይስ ጥቕሚ ዝመውት ሰብ ከምዚ የለ ዘረድእ ሓደ ሓቂ ስለ ዝኾነ ብህይወት ኣላ ኣብዚ ሓንቲ ሕቶ ደላሃኒ ግን ማመትስ ጠኒሳ ኣይመስለኒ ጥንሳስ ይረአ ዘሎ ዋላ ኸመይ ኣብዚ ሕቶ ደላሃኒ ጋይስ ጥንሳስ ተገሊፁ ተፈሊጡ ዲ ዋላ ኸመይ እዩ ገና እዩ እዚኣስ ዝምልሰለይ ሰብ ደልየ ብዙሓት ናዕለልና ነርና ግን እንታይ ገና እያ ደላ ትዛዕበየ ግን ብህይወት ምህላዋ እዩ ኣቶ ስብሓት ግን ፅቡቕ ኣይገበረን ሓንሳብ ሰበይቱ ናብ ርእሰሽ ካዕሊላ ምስ ረአየ በቃ ፋሉል ኮይኑ ይኸይዱ በቃ ኣቶ ስብሓት ፋሉል ማለት እዩ ንማመት ኣተራሚስዋ ኢብን ጥንስቲ ገይርዋ ኣብዚ ዝሰኸረ ኸይዱ እናተጋሰሳ ምናምን ገለ ብዙሕ ነገራት ግፍዕታት ኣብ ርእሲኣ ኣውሪድላ እዩ ማለት እዩ ነታ ምስኪን ቆልዓ እሳ ከዓ ኣፍቂርዋ እምበር ኣፍቂራት ኣይኮነትን ፍቕሪ ከዓ ናይ ብሓቂ እዚኣ ገጠር እያ ኣይብል እዚኣ ከተማ እያ ኣይብል እዚ ፅቡቕ እያ ኣይብል እዚ ክፉእ ኣይብል በቃ ፍቕሪ እዩ ሓንሳብ ናይ ብሓቂ ፍቕሪ ትሒዝካ ዝኾነ ነገር ክፈልየካ ዘይኽእል ነገር እዩ እንተኾነ ኣቶ ስብሓት ግን ኣብ መንጎኣትዩ ፍልይሉ ኣቢሉ ኣረኻኸስ ኣቢልዎም ማለት እዩ ብሓደን ክልተን እኳ ከይኸውን ኣብ ብዙሕ ነገር እሞ ዝኩሉ ርኽሰት ሕማቕ ነገር ክገብር ዝኸኣለ ኣቶ ስብሓት እንትን ሓንሳብ ካብ ሰበይቱ ጥልመት ስለ ዝረአየ እዩ ኣብዚኣ ግን ሓንቲ ሕቶ ኣላ ማመት እንድሕር ጠኒሳ ከመይ ኢሉ ደኣ ኣቶ ስብሓት ዝወልድ ኮይኑ ኣቶ ስብሓትስ መኻን እየ ምሺሉ ማመት ደኣ እሞ ከመይ ኢላ ጠኒሳ ክንብል ንኽእል ግን ጠኒስኪ ኢኺ ክትብላ ቀኒያ እያ ማዘራ ማለት እዩ እስከ ብዚኣ ሓንቲ ሕቶ ኣላ እንድሕር ማመት ጥንስቲ ኮይና ካብ ኣቶ ስብሓት ማለት እዩ ኣቶ ስብሓት ይወልድ እዩ ዝኾነ ነገር ስለ ዘለዎ ደኣ እምበር ብኸመይ ደኣ እሞ እንድሕር መኻን ኮይኑ መኻን እኮ ኣይወልድን እዩ ጋይስ መኻን እኮ ይወልድን እዩ ግን ንእግዚአብሔር እንታይ ይሰኣኖ ንእግዚአብሔር ከዓ ዝኾነ ነገር ዝሰኣኖስ ነገር ስለዘየለ ንፈጣሪ ብርግፅ ክወልድ ይኽእል እንድዩ ይኽኣል ደኣ እምበር ኢናተይ ካብ ወይዘሮ ወይኒ ዘይመወለደ እምበይ ኣብ ከምዚ ዋላ መኻን ኸልካ ክንደይ ዓመት ፀኒሕካ ክትወልድ ትኽእል ኢኻ ኣብ ከምዚ እንትን ክትብል ክትውስን ኣይትኽእልን ግን ኣብዚኣ ሕቶ ኣላሃኒ ማለት እዩ እስኪ ክንሪኣ ንቐኒ ምቕናይ ድዮ ድብል ዝበሃል ንቐኒ እሞ ክንሪኣ ኢና ወይና ማመት እንድሕር ጠኒሳ ጋይስ ናብዚ ኣቶ ስብሓት ናብ ፍርዲ ቀሪቡ ምስ መርማሪ ኢዮብ እዩ ዝዘራረብ ዘሎ መርማሪ ኢዮብ ከዓ ጠጠው ኢሉ እናመርመሮ እንከሎ ኣጋጣሚ ኮይኑ ኣነ ዝምርምረካ ዘለኹ ኩሉ ተሓቂ ዘሎ ኣብ መሬት ዘሎ ትዝገበርካዮ ክትነግረኒ ካብኡ ከዓ እዞም ናይ ፀጥታ ሓይሊ ዝበሃሉ ቅድሚ ሕጂ ዘገልግሉ ዝነበሩ እንታይ ድዩ ነይሩ ስርሖም ኣይርኢኻ እንድዮም ኣይከታተልኹም እንድዮም እዚ ኩሉ ሙስና ክትሰርሕ እዚ ኣብ ኢኻ ተሓቢእኻ ነርካ እዞም ናይ ፀጥታ ሓይሊ ኸ ኣይርኢኻን ኣየለው እንድዮም ኣብዚ ዓዲ ኣይርኡ እንድዮም ኣይሕልው እንድዮም እንታይ ድዩ ስርሖም ኢሉ ብጣዕሚ ተገሪሙ ማለት እዩ እቲ መቸም ሓቆ ሓደ ወገን እዚ ጉቦዶ ወዲ ጉቦዶ እንዳተባሃለ ጉቦ እንዳተዋሃበ ሰብ በብንእሽተን እንዳተተዓሻሸወ እዩ እቲ ሰብ ኣእምሮኡ ተሸፊኑ ካብያ በዓል ጣፈስ በዓል ኣፍ ዝበሃል ምስላ ብኣፍካ ምልድ ኣቢልካ ንእሽተን ቅርሺ ዕሹ ተቢልካ የቲ ሰብ ካላስ ተወዲኣ ገዲፍካ ናብ ስርሑ ይኸይድ እቲ ስኻ ትሰርሖ ዘለኻ ሙስና ገለመለ ግን ኣይግድሶን እዩ ጥራሕ ንሱ ተን ገንዘብ ንእሽተን ዋጋ ድራር ለይት እንቋ ሃብካዮ
ትዝኸበደ ሕማቕ ነገር ክሰርሕ ከም ዘለኻ ግን ኣይርድኦን እዩ እቲ ሰብ ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ። ስለዚ እንታይ እዩ ክብል ደልየ ኩላትና ኣብዚ ኣብ ሂወትና ሙስና ነገር ክንሰርሕ የብልናን። ሙስና ፅቡቕ ኣይኮነን ንባዕልኻ ንመፃኢ ንደቅኻ ኢቭን ንውልድ ወለድኻ እውን ሙስና ፅቡቕ ስለ ዘይኮነ